ہے نا؟ چاچا شوقین گھنے برائے؟ ناشتہ۔ چاچا شوقین گھنے برائے؟ ہیں؟ کے شاہ تے کھڑے ہو؟ ہاں، چاچا شوقین گھنے برائے چی نا، چاچا بولا شوقین گھنا پشکیندرا۔ شوقین گھنے برائے چی نا۔ ہیں؟ کے شاہ تے کھڑے ہو؟ گھنے پاٹا؟ گھنے نا گھنے، تیݙا مکالا ہے۔ گھنے، گھنے برائے چی نا، گھنے۔ کے شاہ تے کھڑے، سمجھ نہیں آندی۔ چاچا شوقین گھنے برائے؟ پھولا کر کوک۔ ہیں؟ کوک کے شاہ؟ شوقین گھنے برائے چی نا؟ اچھا، اے خلیل، کیا تھا کھڑے؟ کوئی وہ کھاتا ہے۔ ہاں، تو یہ ڳالھ تو یہ ہی ہے نا، ایک ڳالھ ہے۔ کیڑھی ہے؟ وہ ہی ہے۔ شوقین گھنے برائے چی نا، چاچا پھولا گھنا پھس ڳئے ہیں۔ یہ بیان گھنے برو۔ او چاچا گھنے پاٹ کے آ رہے جے۔ گھنے، وت گھنے والی ڳالھ، گھنے والی ڳالھ کون کریندا ہے؟ او خلیل، او ݙاڈھا یار کیا تھا کھڑا ہے؟ گھنے برائے چی نا، گھنے پٹ کے آ تھا کے لے آؤ جی۔ تا سوہݨا۔ کے شاہ تے کھڑے؟ من گھنے برائے؟ بڑا کیا تھا ہے فاروق بھائی؟ ہے؟ بس۔ چاچا، تیں روٹی کھاوݨا ہے؟ اچھا۔ ہاں، ہݨ سمجھ آئی ہے؟ ہݨ آ ڳئی۔ میں پتہ نہیں کیا دن گھنے پاٹ کے آنے باہروں۔ اے سائیں، اڄ مولوی دے نال بلوچی، بلوچی دے نال ڳالھ کریندے پئے، گپ شپ لیندے پئے۔ مولوی کوں بلوچی آندا کوئی نہیں۔ کیویں؟ جی۔ سݨا کوئی گانا مانا، کوئی کشا سݨا تے۔ گانا مانا یاد کرنے نا۔ کݙݨ یاد کریسیں؟ اے ہݨ یاد کریندے ودے نا کوئی۔ اچھا۔ ݙوہڑا شوہڑا یاد کر۔ اچھا، ٻیا کوئی نویں تازی حال سݨا۔ نویں تازی کے سݨا؟ رات شہر وچ پئے گھر ویسے تو نویں تازی ہوسی۔ گھر تے کیا تیرا کیا نویں تازی ہوݨا ہے؟ تے گھر ویسوں، گھمسوں پھرسوں، کوئی نویں تازی ہوسی۔ اچھا۔ کتنا پئے پتہ لڳدا جیویں بندہ جیل وچ پیا ہوندا ہے۔ ٻاہر تو جیل وچ ہے؟ نہیں، جیل وچ کوئی نہیں، سسٹم تو وہی ہے۔ ٻاہر نکلسوں، گھمسوں پھرسوں تو نویں تازی ہوسی۔ اچھا۔ جی ہاں۔ چلو ول ٹھیک، ہݨ تیری مرضی۔ چلو ہݨ ونڄ توں روٹی کھا۔ رن گھنے ور۔ اے آکھے کوں سبسکرائب کرو ایک دفعہ۔ نہیں، نہیں، نہیں۔ آؤ روٹی کھانے آؤ۔ السلام علیکم دوستو، کیا حال چال؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد فاروق، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل فاروق بزدار۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے چینل کوں سبسکرائب اور لائک کر ݙیو تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ اساں مولوی نال گپ شپ لیندے پئے، آہدا میکوں بلوچکی سکھاؤ، بلوچکی، بلوچکی کوں سکھیندے پئے۔ گھن روٹی کوں آہدے نے۔ صحیح۔ روکھا ہے۔ او ساݙا رات والا گاڑے پچھدا پیا ہے، روٹی کھاوݨا ہے، روٹی کھاوݨ دا ساݙا ٹائم تھی ڳیا، تے روٹی کھاوݨا ہی کوئی نہ۔ آؤ۔ روٹی ہݨ تیار تھی ڳئی ہے، تے ہݨ اساں ویندے ہیں، روٹی کھاندے ہیں، تے اس توں بعد ڈیوٹی شروع کریندے ہیں۔ ہاں، ہݨ میݙی ڈیوٹی ختم تھی ڳئی، ہݨ تیݙا نمبر ہے۔ تہاݙی ڈیوٹی ختم ہو ڳئی، ساݙی شروع ہوندی پئی۔ اے مولوی دی ہݨ رات دی ڈیوٹی ہے۔ ایکوں سبسکرائب کرو۔ میزدار ہے نا، تو صاف آکھ ݙتا کرو۔ آکھ، توں آکھ، کوں آکھ، اے لوکاں کوں آکھ، ایکوں سبسکرائب کرو۔ پر نہیں آندا میرے کول۔ کݙݨ سکھسیں ایہو ڳالھ؟ اے نا ویڈیو جیڑھا بݨیندے واسطے نا سکھاؤ نا میکوں۔ اچھا۔ میکوں ویڈیو تے جیڑھا ویڈیو بند تھی ونڄے نا۔ اچھا۔ لہذا اس ویلے سمجھاؤ میکوں، سکھاؤ۔ اچھا۔ اس توں بعد جی میں ویڈیو بݨیسوں ول آکھسوں۔ اچھا۔ میکوں ݙا ہی نہیں آندا، بھل وینا میں۔ چلو ٹھیک ہے، اڄ دا میݙا ویڈیو ہی آئی ہے، ایہو کجھ ہے۔ تے ہݨ میں تے مولوی روٹی کھاندے ہیں، تے بس ویڈیو دا اینڈ ہے۔ میݙے ویڈیو کوں سبسکرائب اور لائک کر ݙیو۔ تے روز ساݙے ایہو اچھے اچھے ویڈیو آسن، تساں سبسکرائب ہی کیتا کرو، تہاݙی مہربانی۔ کو لوکاں کوں سبسکرائب کرو یار۔ نہیں یار، نہیں۔ ٹھیک ہے، مہربانی۔